الله الرحمٰن الرحيم السلام عليڪم ناظرين اوهان ڏسي رهيا آهيو H P S news Ghotki crime Sindh Khalid Hussain Shaikh Ghotki N P C H I A مرڪزي چيئرمين علي شاهه راشدي مرڪزي vice chairman Pir Bakhsh Bhatti N P C H I A mother wing جي U H R C O P H P S news Jijal Maa اخبار آفيس جو دورو ڪيو. تفصيل موجب گهوٽڪي سجاول هاسپيٽل ويجهو N P C H I A mother wing U H R C O P H P S news Jijal Maa اخبار آفيس جو دورو ڪيو. ضلعي صدر مدر ونگ عبدالخالق ڪورائي سان خصوصي ملاقات ڪئي، ملاقات دوران N P C H A متعلق ڳالهه ٻولهه ٿي، دوري دوران ڀرچونڊي پير سائين مهدي شاهه ۽ حسين شاهه ۽ سليم شاهه جي گادي نشين سائين صادق علي شاهه، نياز محمد، رئيس امام بخش ڪورائي پڻ موجود هيا. ضلعي گهوٽڪي جي عهديدارن ۾ وائيس چيئرمين رائو نديم اختر، نائب صدر doctor Ali Akbar Kiyani, information secretary Bahadur Ali Khoso, vice chairman Muhammad Siddique Siddiqui پڻ موجود هيا. مزيد خبرن جي لاء اوهان ڏسندا رهو ايڇ پي ايس نيوز.